السلام علیکم، welcome back to another vlog. اڄ کا ولاگ کریندے پئے ہیں سٹارٹ، ٻہوں ہی مزیدار تھیوݨ والا ہے۔ تساں دے یوٹیوب چینل ماضی ولاگ تے میں ہاں تہاݙا دوست ماسٹر۔ امید ہے کہ سارے دوست وغیرہ ٹھیک ہوسن۔ اللہ پاک دے کرم نال تے تہاݙی دوستیں دعا نال چن مکھڑو میں وی ٹھیک ہاں۔ تے جنہاں دوستیں میرے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی سبسکرائب کر گھنو تے گھنٹی والے بٹن کوں تھپ مکھی مار چھوڑو۔ میکوں نہیں مارݨی، گھنٹی والے بٹن کوں تھپ مک مارݨی۔ ٹھیک ہے، اڄ تیاری ہے تونسے بابا، اے میں چیک کرݨے پیسے بالکل گاݙی دی موٹر سائیکل دی سپیڈ 80 تے رکھی ویندے ڄݨا۔ تے اساں تہاکوں پتہ پچھے ٻیٹھے ہیں، فل چل ماحول وچ مزے کرݨے ٻیٹھے ہیں۔ اللہ، موسم ایویں چل بݨیا کھڑے، یقین کرو، اݙو ماہ رمضان ہے، اݙو بندے کوں روزہ ہوئے تے ایہو جیہاں سفر تے، آہا ہا، اینجھا موسم، امان، مزہ آ ونڄے۔ ہیں، ول ٻیا مزہ ایں وی آنے جو ݙو ترے بندے ہوون تے ٹور تے ہوئے بندہ تے ولا کیمرہ نال ولا ہوئے۔ ہیں، اللہ، ݙیکھو سہی، ہیں۔ اے ݙیکھو، اے ݙیکھو، گاݙی کے ساری سپیڈ تے زیادہ ہے بابا۔ ایں رزلٹ چیک کرو، بابا، رزلٹ چیک کرو، بلا رزلٹ ہے یقین۔ تونسے تے تیاری ہے، میں ہاں ہک مثالی گاؤں دا رہائشی، لہذا ساݙے کے تونسہ شریف تقریباً 15 کے 17 کلومیٹر دور تھی ویندے۔ ایویں چا کہ میں کہ دوستاں کوں کجھ ماحول شول ہی ݙکھیندے ویسوں تے ٹائم پاس تھی ویسی، کݙاں تاں ولاگ ہی کوئی سٹیا تے ولاگ ہی سٹ گھناں۔ سامݨے ݙیہدے پئے وے فیکٹری کھڑی ہے تھئی، اٹے والی فیکٹری ہے، چار کے پنج منزلہ فیکٹری ہے۔ امان، ایویں سمجھو اساں ہونڈا 125 تے ویندے پئے۔ اچھا ویورز، تہاکوں میں مزے دی ڳالھ ابھی بتاتا ہوں کہ اے سامݨے گاݙی، اچھا گاݙی چا رہی ہے، سفیدے کا کلر، یقین کریں ایسا رزلٹ ہے نا میرے موبائل کا کہ بس انتہا ہو جاتی ہے۔ یہ ابھی ایک دوست کی ٹکٹ کے لیے جا رہے ہیں، یہ دیکھ رہے ہیں آپ، اسے پلانٹ کہتے ہیں جو کہ سیمنٹ اور بجری کو آپس میں مکس کرتا ہے۔ اے چاچا پراڈو چھکی ویندے، سپیڈ تاں پتہ ہی ہے جو نظر دی کشے نہیں ہے۔ ݙیکھو، اے جیڑھے گلابے شلابے پیم میم بڑے ویندے، کیا سݙیندن، اے ساݙے گاؤں ہی لڳݨن، کیونکہ پورا سسٹم ہݨ تبدیل تھیوݨ والا ہے۔ اچھا، اے ݙسا جو سپیڈ کتنی دی ہوسی ویڈیو دے مطابق؟ اچھا، فائنلی ویورز، تونسے پہنچ ڳئے ہیں، تونسے پہنچ ڳئے ہیں۔ اݙے تے کوئٹہ والے بساں تے پہنچ ڳئے ہیں۔ اے ہے ملک سلام، ساݙا دوست ہی ہے، محلے دار ہی ہے۔ تے اے گاݙیاں ریڈی کھڑے تے اساں دا ٹکٹ کروانا پئے، ولا کوئی پتہ کوئی نہیں، اڳوں عید دے کڈھݨ آنے، مجبور کھڑے، پریشان ہے۔ ݙیکھو تاں سہی، یقین کرو، ٻہوں میں ترس آندا۔ لیکن کوئی مسئلہ کوئی نہیں، سامݨے ویڈیو ہی میں بݨانا کھڑی، شیشے کھلدا کھڑا، جیڑھا پسیا کھڑے، یقین کرو بس۔ اے اوندا نکڑا بھرا کھڑے تھیا نال۔ کوئی نہیں مسئلہ، ٹھیک ہے، ولاگ دا کرݨے پئے تھے اینڈ، ملدے ہیں اڳلی ویڈیو وچ۔